دوزخ جا دروازا بند ڪري ڇڏيئين، بهشت جا دروازا کولي ڇڏيئين. او جبرائيل زمين تي اهڙو پر گهمائي ڇڏي ته ڪوئي بني بشر 18,000 مخلوقات مان ڪوئي نه جاڳي، سڀني کي ننڊ ڏياري ڇڏي. جبرائيل چيو، يا رب العالمين ڇا ڀلا قيامت قائم ڪرڻي ٿي ڇا جو ههڙو باري حڪم ڪيو ٿي؟ رب چيو ته نه نه لا ولڪن حبيب اريد ان اقربه. او جبرائيل قيامت قائم ڪرڻي ڪونهي ڪا، ليڪن پنهنجي حبيب جي ويجهي گهرائڻ جو شوق ٿيو آ، حبيب جي ملاقات جو شوق ٿيو آ، جنهن جي ڪري اهو حڪم ڪيو اٿم، جلدي او جبرائيل منهنجي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي منهنجي ملاقات لاء جلدي وٺي آ، دير نه ڪر. جبرائيل امين چيو، مولا ڇا تي وٺي اچان، سواري ڪهڙي ڪاهي وڃان، موٽر ڪاهي وڃان، ڪار ڪاهي وڃان، هوائي جهاز ڪاهي وڃان، راڪيٽ ڪاهي وڃان، هاٿي ڪاهي وڃان، ڪهڙي سواري ڪاهي وڃان، مون کي سواري ته ٻڌاء. خدا جي ذات چيو ته جبرائيل جن سوارن جا تو نالا ورتا آهن، انهي سوارن تي بشر چڙهندا، ماڻهو چڙهندا، منهنجو محمد مصطفيٰ نور آ ته نور جي لاء سواري به نور جي درڪار آ. مولا اها نور جي سواري ڪاٿي آ، ڪاٿئون ڪاهي اچان؟ رب العالمين چيو، جبرائيل اها نور جي سواري بهشت جي اندر 40,000 براق بيهاريا اٿم، جيڪي برق مون نڪتل هن، وڄ مون ٺهيل ٿي. منهنجو محمد مصطفيٰ نور آ، اهي وڄ وارا براق، وڄ وارو براق سٺي ۾ سٺو، سهڻي ۾ سهڻو، تازي ۾ تازو، تواني ۾ توانو، متاري ۾ متارو، هڪڙو براق ڪاهي منهنجي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي ان براق تي ويهاري منهنجي ملاقات لاء وٺي آ. حاصل اڄڪلهه جي ملن کي مان عرض ٿو ڪيان، اڙي مصطفيٰ جي ذات بابرڪات جي باري ۾ توهان کي نور ۾ شڪ آ ته رڳو ايترو ته توهان رڳو ايترو ڪم مون کي ڪري ڏيکاريو، رڳو بتي ٿي ٻري پئي بتي، پر سائين رڳو ڏيئو ٿو ٻري، ڏيئي ۾ ته هٿ وجهي ڏيکاريو ته خبر پوي توهان جي مصطفيٰ جي ذات بابرڪات برڪت سواري ٿي ڪري پئي، جي بشر ته هجي ها ته برڪت ڪيئن بشر ٿو چڙهي سگهي، ڪهڙي طاقت آ بشر کي برڪت تي ويهڻ جي، وڄ تي ويهڻ جي. ها ته رب چيو ته اهي سواريون سڀئي جيڪي هن انسانن جي واسطي هن، ماڻهن جي واسطي هن، بشرن جي واسطي هن، منهنجو محمد مصطفيٰ نور آ ۽ محمد لاء سواري به نور جي درڪار آ. صلوات. خدا جي ذات قرآن پاڪ ۾ فرمايو، سبحان الذي، پاڪ آهي اها ذات. پهريون پهريون خدا پاڪ جو لفظ آندو آ. ڇا جي لاء پاڪ لفظ آندائين؟ مان عجز کان پاڪ آهيان، مان گهٽتائي کان پاڪ آهيان، مان ڪمزوري کان پاڪ آهيان، مان رب طاقت وارو آهيان، ڪل شيء قدير آهيان، هر عجز کان مان پاڪ آهيان. سبحان، مان پاڪ آهيان. الذي اسريٰ بعبده، جنهن سير ڪرايو پنهنجي ٻانهي کي. بعبده جو لفظ آهي، بروحه جو لفظ هجي ها ته سمجهون ها ته ملاقات جيڪي ٿي آهي سو خواب جي اندر ٿي آهي ۽ ننڊ ۾ ٿي آهي، پر بعبده جو لفظ آهي يعني جسم سان آهي. اسريٰ بعبده ليلا، رب ٿو چئي مان سير ڪرايو پنهنجي محبوب جي ذات کي ليلا رات جو. مان توهان کان ٿو پڇا ڪيان توهان جو سير ڪندا هو رات جو يا ڏينهن جو؟ پر ڪير به سير ڪندو آهي رات جو يا ڏينهن جو؟ بشر سير ڪندو ڏينهن جو. خدا تون پنهنجي محبوب کي رات جو سير ڪيئن ٿو ڪرائين پيو؟ رب ٿو چئي منهنجو محبوب نور آ، او نور کي اوندهه جي ڪا رنڊڪ ڪونه ٿي سگهندي آ، جنهن ڪري مان پنهنجي محمد کي رات جو سير ٿو ڪرايان پيو. آخر رات ته مقرر ٿي آ. او منهنجا عزيز، منهنجا دوست، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي رب العالمين جبرائيل کي چيو ته او جبرائيل ساري دنيا کي ننڊ ڏئي ڇڏ، ڪو بني بشر نه جاڳي. جبرائيل چيو مولا ڇو؟ چي منهنجي محبوب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي مٿو 18,000 نور جا پردا آهن. گهڻا سائين ڳالهايو؟ 18,000 نور جا پردا آهن. جنهن جي ڪري اهي سڀئي پردا اڄ لاهيندوسانس، ان اصلي صورت ۾ محبوب کي مان پاڻ ڏي گهرائيندوسانس. ڪنهن بشر کي طاقت ناهي جو منهنجي محبوب جي نور جي جهلڪ سگهي يعني جهلي سگهي، منهنجو محبوب ايندو متان ڪو بشر جاڳندو هجي ته سڙي خاڪ ٿي وڃي، جيڪي سڀني کي ننڊ ڏئي ڇڏي. جنهن جي ڪري ليلن رات مقرر ٿي. او منهنجا عزيز منهنجا دوست اما عائشه صديق. مشڪوة شريف جي حديث کولي وڃي ڏسو، هڪڙو ڏينهن ٿيو آ، عائشه صديق حجري جي اندر وئي آ، مديني جا سائين به حجري جي ٻاهرئون بستري تي ستا پيا هن، اما عائشه صديق جي هٿ ۾ سوئي آ، اها سوئي هٿ مون ڪري پئي آ اندر. ان وقت ۾ عائشه صديق جي دل ۾ خيال آيو آ. ته يوسف عليه السلام جو ايڏو حسن هوندو هو جو بي بي زليخا يوسف کي ٻانهن کان وٺي ڪري اندر ايندي هئي، ڪوٺي ۾ وٺي ايندي، اونداهي ڪوٺي ۾ يوسف کي وٺي ايندي هئي ته بتي جي ضرورت زليخا کي ڪو نه پوندي هئي، جيڪي شيء کڻي يوسف جي حسن تي کڻي ٻاهر نڪري ايندي هئي. منهنجو ڀائو محمد مصطفيٰ ته يوسف جو به سردار آ، پر اوندهه لڳي پئي آ، سوئي ڪيئن لهان؟ دل ۾ خيال اچي رب العالمين سهي نه سگهيو آ. او جبرائيل وڃ وڃ منهنجي محبوب جي ذات بابرڪات جي شان کي عائشه پورو ڪونه سڃاتو آ، منهنجو محبوب انهي ڪوٺي کان ٻاهر ستو پيو ٿي، مديني سرڪار جي ڏند مبارڪ تائين هڪڙو پردو ڏند مبارڪ تان هڪڙو پردو لاهي وڃي ته عائشه کي محمد جي نور جو پتو پوي. جبرائيل امين مديني سرڪار جي ڏند مبارڪ تان هڪڙو پردو لاهي ٿو پيو، ايترو نور ٿو ظاهر ٿئي جو ڀتين کان نور اندر ٽپي پيو آ. اما عائشه صديق قسم کڻي چوي ٿي پئي ته مان سوئي ته لڌي آ پر سوئي ۾ ڌاڳو به وجهي وئي آهيان. سبحان الله سبحان الله. ليلا رات مقرر ٿي سائين محمد مصطفيٰ جي نور جي خبر ٻڌايانء او منهنجا عزيز منهنجا دوست وٺ جي رات آ. مشڪوة شريف جي حديث آ ته اصحاب مديني سرڪار سان گڏ ويهندا هئا. ته ائين نه چوندا ها ته ڪو هتي گهر به آهي يا ٻار به آهن يا اسان کي ٻيو ڪو ڪاروبار به آهي، نه سڀ ڪاروبار محمد مصطفيٰ جي ويهڻ ۾ وسري ويندو هو اصحابن کان ڪا ڳالهه ياد ڪونه هوندي جي اسان هاڻي مديني اچي ٿا پوء هتي ٻچا ٻار ياد لڳا پيا آهن الائي ڇا الائي مينهن الائي واچا الائي ٻچن جو حال الائي ڇا ٿيو اسان جا ڪکاوان گهر آهن هيڏي خيال آ هوڏي خيال آ نه نه اصحاب مصطفيٰ سان ويهندا خدا جو قسم دنيا عقبيٰ وسري ويندي هئي. رات گذري وئي آ. محبوب جي ڪچهري هلي ٿي پئي، ائين ڪو اصحاب نه اٿندو هو، جڏهن پاڻ ڪريم اٿندا هئا ته پوء اصحاب لاچار ٿي ڪري اٿندا ها، نه ته چوندا ها ته هزار راتيون گذري وڃن، اسان جون اکيون هجن محمد جو ديدار هجي. صلي الله عليه وسلم ان ٽيم جي اندر مديني جا سين اٿيا آهن، سڀ ڪو اصحاب پنهنجي پنهنجي گهر وڃڻ لڳو آ، ٻه اصحاب بيهي رهيا آهن، ڪريمن کي ٻانهون ٻڌي عرض ڪن قبلا! اسان جو ٿورڙو عرض آ خدا جي واسطي، اسان جا گهر سين پري هن جبلن ۾ هن، جاٿي ناگ، وڇون، بلائون هن، اسان کي ڪا بتي ساڻ ڪونهي، ڪا اڻٽيهين جي رات اونداهي لڳي پيا. ڪريم رحمت اللعالمين اسان کي ڪا بتي گهرئون آڻي ڏيو ته انهيء سان سجهندي تي گهر هليا وڃون، متان ڪو ناگ اسان کي تڪليف پهچائي. پاڻ ڪريمن فرمايو ته اصحابؤ! نور کي درڪار بتي جي ڪو نه هوندي آهي. منهنجي گهر ۾ بتي ڪونهي ڪا، باقي اها لٺ جيڪي هٿ ۾ ٿي هيڏي ڪر ته لٺ کي مان محمد نور بڻائي ڏيکاريانء. ان وقت مان لٺ وٺي ڪري پاڻ ڪريم پنهنجي هٿ ۾ لٺ کي حڪم ٿا ڪندو لٺي نور بڻجي وڃ گولو بڻجي وڃ خدا جو قسم آ لٺ ائين ٿي ٻري جي چوڏهين جو چنڊ ٻرندو آهي گولي وانگي ٻري ٿي مديني سرڪار جي نور جي برڪت لٺ ۾ اها اچي وئي آهي سڄو مدينو روشن بڻجي ويو آهي معجزو ظاهر ٿي پيو آهي. ماڻهو عبرت ۾ اچي آهن. پاڻ ڪريمن فرمايو، لٺ کڻي وڃو، انهي جي روشني تي هليا وڃو، توهان کي سڄي خبر پئجي ويندي. ها سائين، جنهن وقت ۾ اصحاب لٺ کڻي وڃن ٿا پيا، واٽ تي هڪڙي جو گهر هيڏي آ ته هڪڙي جو گهر هيڏي آ. ان وقت ۾ هن چيو ته يار هاڻي تون ڀلا مون کي گهر ۾ گهر ڏي هيڏي مون کي ڇڏي ۽ پوء تون پنهنجي گهر وڃ. مون ڏي به ته اوندهه لڳي پئي آ. هن چيو ته يار ائين ڪونه ٿيندو. مون کي پڪ آ يقين آ هي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي هٿ مبارڪ جو معجزو آ جو ڪاٺي کي لڳيو آ ته اها نور بڻجي وئي آ هاڻي تون ٻي ڪاٺي کڻي آ هن ڪاٺي سان ملائيندين سا به نور بڻجي ويندي. الله الله ان وقت ۾ اهو اصحاب ٻي ڪاٺي کڻي آيو آ انهي ڪاٺي سان لاتو ٿي اها ڪاٺي به نور بڻجي وئي آ ۽ جيڪو محمد مصطفيٰ ڪاٺين کي نور بڻائي سو محمد پاڻ نور ناهي ڇا ان ۾ شڪ آ اڃا؟ نعرہ تڪبير الله اڪبر نعرہ رسالت يا رسول الله. او جبرائيل امين منهنجي محبوب کي منهنجي ملاقات لاء وٺي آ، مولا ڇا تي وٺي اچان؟ چي براق 40,000 براق بهشت ۾ بيٺا ٿي، اتون هڪڙو براق ڪاهي منهنجي محبوب جي ملاقات لاء وٺي آء. جبرائيل امين سڌو بهشت ۾ آيو آ. بهشت ۾ جاچيندو، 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 ڏسي ته برابر 40,000 براق بيٺا هن، جيڪي ٽپا ۽ ٺينگ ڏين ٿا پيا. جبرائيل چيو، جاچ جيڪو سهڻي ۾ سهڻو هجي، تازي ۾ تازو هجي، تواني ۾ توانو هجي. جاچيندو، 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 ڏسي برابر هڪڙو براق آ، او جنهن جو سر سجدي جي اندر آ، اکين مان نار وهن ٿا پيا. ان براق جي جاء تي گوشت ڪونهي ڪو، رت ڪونهي ڪو، هڏا لڳو پيو آ، سر سجدي جي اندر آ، اکين مان نار وهن ٿا، زبان ۾ لفظ جاري هن ته يا رب العالمين مون کي محمد ملاء، مولا مون کي محمد ملاء، مولا مون کي محمد ملاء. خيال ڪجو ادا. او 14 صدي جا مسلمانو، دنيا تي رهڻ وارو، توهان کي مصطفيٰ جي ذات جي ڪا خبر ڪونهي ڪا، پر مون کي ٻڌاء ته هو براق بهشت جي اندر رهي ٿو پيو، دوزخ ته ڪونهي ڪو، دنيا ته ڪونهي ڪا، گرمي ته ڪونهي ڪا، بس اسان به ڪمائي ڪري هلي بهشت ۾ رهنداسين، بهشت لاء مرون ٿا پيا، نمازون پڙهون ٿا، عبادت مولا بهشت اسان کي ملائجان. براق بهشت ۾ ويٺو آ، براق کي بهشت نٿو وڻي پيو، براق جي اکين مان نار وهن ٿا پيا، براق جي زبان ۾ رات جاري آ، مولا محمد ملاء، مولا محمد ملاء، مولا محمد ملاء. معلوم ٿيو ته محمد مصطفيٰ صلي الله جو ديدار جيڪو آ سو بهشت کان 1000 دفعا وڌيڪ قرب وارو ۽ ميٺاج وارو آ، جنهن جي ڪري براق دانهون ٿو ڪري پيو. جبرائيل امين عبرت ۾ اچي ويو آ، سمجهئين ته عاشق ته محمد مصطفيٰ جو هي ٿو براق ڏيکارجي پيو، پر هاڻ هن کي ڪيئن وٺي وڃان جو گوشت ڪونهيس ڪو، رت ڪونهيس ڪو، طاقت ڪونهيس ڪا، حسن ڪونهيس ڪو. ان ٽيم هن ڇا ڪيو آ، جبرائيل مٿئون پر رکيو اٿئيس. عشق کي ڏسان ته ڪيترو هن جو عشق آهي. مٿئون جو پر رکيو اٿئيس، مٿي هن اکيون ڪري ۽ نهاري ٿو چئي ته ادا ڪير آ، ڪير آ، پري ٿي وڃ، پري ٿي وڃ. متان هن هڪڙي گهڙي غفلت جي ڪري رب العالمين ناراض ٿي وڃي. 40,000 سال گذريا هن دانهون ڪندي، ڪوڪون ڪندي يار نه مليو آ، چڙهي جبل چوٽ تي. ڀٽائي صاحب ٿو چوي ته چڙهي جبل چوٽ تي، او پيري پنڌ ڪنداسي، جي پيرن پنڌ ڇڏيو ته آئون هٿن ڀر هلنداسي، پر جي هٿن به هلڻ ڇڏيو، آئون گوڏن ڀر گسنداسي، پر جي گوڏن گسڻ ڇڏيو ته آئون سر ڀر سرنداسي، پوء ملا ته ملنداس، نه ته گهوري جان جتن تان. پري ٿي وڃ، يار کي پرچايان، دانهون ڪيان، آهون ڪيان، ڪوڪون ڪيان، فريادون ڪيان، پوء جي فريادن کان بعد محبوب مليو ته الحمدلله، پر جي نه مليو ته هي گهوري جان جتن تان. ڀٽائي صاحب فرمائي ٿو، جن کي او جن کي دور درد جو، جن کي دور درد جو، سي سبق سور پڙهن، فڪر فرحي هٿ ۾، ماٺ مطالعو ڪن. اديون شاهه عبداللطيف چوي، پنو سوئي پڙهن، جنهن ۾ پسڻ پرين محمد جو. ها سي جن کي دور درد جو، سي سبق سور پڙهن، جن کي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو ادا عشق لڳندو، خدا جو قسم آ، گهر ٻار ٻچا وسري ويندا. پوء ڏنڊو ڏوڙو کائي پي گهمي ٿو پيو، نماز پوري ڪون ٿو پڙهين، نبي سين جو نالو ٻڌي صلات ڪون ٿو پڙهين، توکي عشق ڪاٿي آ، عشق هجئي ته خبر پوئي. ادا لڳي هئي نه لڳي والي ڪنا پڇا ڪر، جن کي لڳي آ تن کان پڇا ڪر ته محمد مصطفيٰ جو عشق ڪهڙي شيء آ، محمد مصطفيٰ جي عشق جي خبر پڇا ڪر، ته انهي براق کان پڇا ڪر، محمد مصطفيٰ جي عشق جي خبر پڇا ڪر، ته کجي جي ٿڙ کان پڇا ڪر. انسان ته انسان آ، پر محمد مصطفيٰ صلي الله عليه. وسلم کجي جي ٿڙ کي بي ساهي کي سڪل کجي جو ٿڙ آ، پاڻ ڪريم رڳو ٽيڪ ڏئي ڪري خطبو ٿا پڙهن پيا. هوڏو منبر تيار ٿيو آ، صاحب عرض ڪيو آ، قبلا منبر توهان جي لاء تيار ٿيو آ، منبر تي چڙهي خطبو پڙهو. پاڻ منبر تي چڙهي خطبو پڙهن ٿا، مشهور حديث آ، سڀني کي خبر آ، ان وقت ۾ منبر تي چڙهيا آهن خطبي پڙهڻ جي واسطي. اها جيڪي کجي جو ٿڙ آ، جنهن ۾ نه ڪو طاقت هئي، نه ڪو زبان هئي، نه ڪو ساهه هو، بي ساهي، بي زباني، بي طاقتي، سڪل کجي، دانهون ڪري ٿي ماهون ماڻهو وانگي، زبان اچي ٿي روئي ٿي ڪري، يا رسول الله! مون کي ڪيئن ڇڏيو ٿي، منهنجو پاڙو ڪيئن ڇڏيو ٿي؟ پاڻ ڪريم پوئتي موٽي ٿا اچن، الله الله! محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو عشق، عشق اها شيء آ، او جو کجي جي ٿڙ کي لڳي ٿو ته کجي جي ٿڙ کي ساهه به ڏئي ٿو ته طاقت به ڏئي ٿو ته زبان به ڏئي ٿو پيو. اڃا محمد جي طاقت ۾ توکي شڪ آ، بي زبان کي زبان ڏي ته محمد ڏي، بي جان کي جان ڏي ته محمد ڏي. روئي دانهون ٿي ڪري مديني جا سائين اتئون لهي ڪري کجي جي ٿڙ کي ڀاڪر پائي اچي چون ٿا ڇو ٿي روئين؟ جي قبلا سي اڃا نه روئان جو تون محمد مصطفيٰ رحمت للعالمين. اڄ خدا جي رحمت مون کان پري ٿي وئي آ. تون منهنجو پاسو لڳل هو ته ان وقت الله جي رحمت جو منهنجي مٿان نزول هو. اڃا نه روئان، قيامت تائين روئندس جيسين منهنجا محبوب منهنجي دل جو مقصد پورو نه ڪندين. پاڻ فرمايو تنهنجي ڪهڙي مرضي آ؟ موڪليان مومن تنهنجو ميوو کائن، جيڪر دنيا تي چئين ته سائو ڪيان آهي ته اصحاب تنهنجو ميوو کائن، چي نه ڪو اصحاب ميوو کائن نه ڪو بهشت ٿو کپي، مون کي کپي ٿو ته محمد مون کي ٽڪرا ٽڪرا ڪري انهي منبر جي هيٺون پورائي مٿو قدم رکي خطبو پڙهه ته مون کي اها آسيس اچي، باقي مون کي ٻي ڪا شيء نٿي کپي، مون کي کپي ته محمد تنهنجا قدم ٿا کپن. ها. کجي جي ٿڙ کون پڇا ڪرو منهنجا عزيز منهنجا دوست او مديني ۾ رهڻ وارو مديني ۾ آيا هو رب العالمين توهان جا وڏا ڀاڳ ڪيا هن وڏا بخت ڪيا هن جو رحمت اللعالمين جي دروازي تي پهتا هو ادب ڪجو بي ادبي متان ڪيو ته يار رسي پئي خدا جو قسم آ ته ڪڏهن به بچي ڪون سگهندؤ جنهن جي ڪري عالمن، مشائخن، ولين، بزرگن جو چوڻ آ ته مديني پاڪ ۾ ٿورو رهو، گهڻو نه رهو، متان ڪا بي ادبي ٿي وڃي، متان عمل برباد ٿي وڃن. خدا عزت قرآن پاڪ ۾ فرمائي ته يا ايها الذين آمنوا او ايمان وارو لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي ولا تجهروا له بالقول ڪجهر بعضڪم لبعض ان تهبط اعمالڪم وانتم لا تشعرون. ڪهڙي وقت ۾ خطاب آ سائين؟ جنهن تان حضرت ابابڪر صديق سهڻو آ، حضرت عمر فاروق، حضرت عثمان غني حيدر ڪرار آ. رب العالمين خبردار علي، خبردار صديق، يا ايها الذين آمنوا او ايمان وارؤ لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي جي منهنجي محبوب محمد مصطفيٰ جي آواز کان رڳو آواز مٿي ٿي ويندؤ ته ان تهبط اعمالڪم وانتم لا تشعرون او علي تنهنجا عمل برباد ٿي ويندا، صديق تنهنجا عمل برباد ٿي ويندا، فاروق عمل برباد ٿي ويندي، عثمان عمل برباد ٿي ويندئي. هاڻي مون کي ٻڌايو ته حيدر ڪرار کان وڌيڪ موحد ڪو دنيا جي تختي تي ٿيندو؟ حضرت ابابڪر صديق سهڻي کان وڌيڪ ڪو موحد دنيا جي تختي تي ٿيندو؟ حضرت عمر فاروق ته عثمان غني کان وڌيڪ ڪو موحد دنيا جي تختي تي ٿيندو؟ خدا کي مڃڻ وارو دنيا جي تختي تي ٿيندو؟ رب ٿو چئي خبردار! آهيو ته سچا موحد پڪا مسلمان، جي مصطفيٰ جي آواز کان رڳو آواز مٿي ويو ته نه ڪو توهان جون عبادتون، نه ڪو نمازون، نه ڪو روزا، نه ڪو وحدانيت ڪجهه ڪم نه ايندو، ڪم ايندو ته محمد مصطفيٰ جو ادب ڪم ايندو. سمجهه ۾ ڳالهه آئي يا نه؟ صلوات اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عليه. خيال ڪري ٻڌي ڇڏجانء او منهنجا عزيز منهنجا دوست اصحابن جي پيروي ڪرڻي آهي. نبي سي فرمايو ته 72 فرقا ٿيندا، 72 فرقا جهنم ۾ پوندا، هڪڙو فرقو هوندو جيڪو مان محمد مصطفيٰ وٽ پهچندو. اصحابن پڇا ڪئي قبلا اهو ڪهڙو فرقو هوندو؟ پاڻ فرمايائون اصحابي ڪالنجوم. فبأيهم اقتديتم اهتديتم. اصحابي منهنجا تارا آهن، جيڪو اصحابن جي پيروي ڪندو سو مان محمد مصطفيٰ وٽ پهچندو، جنهن اصحابن جي پيروي ڇڏي سو مان محمد ڪڏهن به ڪونه پهچي سگهندو. اسان کي اصحابن جي پيروي وٺڻي آهي. هاڻي آء ته حضرت بلال بانگ جي ڳالهه ٻڌائي ڇڏيائين ته بلال کي محمد مصطفيٰ جو عشق ڪيترو آ. صلوات پڙهه ته ٻڌايو. اللهم صل علي سيدنا و مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عليه. ڏاڍا صلوات. اللهم صل علي سيدنا محمد اللهم صل علي سيدنا. بلال جا جي زبان هڪڙا اسد صحيح ڪونه ٿو چئي سگهي، اسد ٿو چوي پيو. ڪافرن ٽوڪ ۽ ٺٺولون شروع ڪيون هن ته مسلمان وٽ اهڙو ڪو فصيح زبان ڪونهي ڪو جيڪو بانگ چوي، اهڙو ٿو بانگ چئي جنهن کي بانگ چوڻ اچي ئي ڪونه ٿي پئي. ان وقت ۾ حضرت عمر فاروق جلالي آ مديني سرڪار حضور منهنجا محبوب اصحابن جا طعنا سهي ڪونه ٿو سگهان پيو، يا ته مون کي اجازت ڏي ته انهن جون سرون ختم ڪيان جيڪي طعنا ٿا دين جي مٿون ڪن پيا، يا ته انهي بانگي بلال کي بانگ تون هٽائي ڇڏي. پاڻ ڪريم فرمائن ٿا، عمر ڪنهن ڪافر کي تڪليف نه ڏجانء، باقي بلال کي مان بانگ تون لاهيان ٿو پيو. پاڻ حڪم ڪيو ته اڄ رات بلال بانگ نه چوي، اڄ رات ڪو فصيح زبان بانگ چوي. الله الله چوي ته بلال کي خبر پئي آ، اڄ محبوب محمد مصطفيٰ منهنجي ڊيوٽي کسي آ، اڄ مون کي نوڪري تون لاٿو اٿئي. خدا جو قسم آ عاشق بلال سڌو مدينه مسجد ۾ آيو آ، سري ڪاتي به هٿ ۾ اٿس، سر سجدي ۾ ئي رکيو اٿئي، زبان کي ٻاهر ڪڍيو اٿئي، چئي ٿو زبان تو محمد مصطفيٰ کي ناراض ڪيو آ، خبردار جي بانگ ڪنهن ٻئي بانگي چئي آ ته زبان ڪپي ڇڏيندوسانء، جيڪر تون سٺي هجين ها ته مون کي محمد تڙي ڇو ها، مون کي مصطفيٰ ڊيوٽي تون ڇو لاهي ها، اڄ محبوب تو ناراض ڪيو آ با، او با زبان مان ڪونه ڇڏيندوسانء، رب العالمين ڏسڻ پسڻ وارو خدا آهين ته مون کي عشق سچو آهي يا ڪوڙو آهي، مولا جيستائين مان بانگ نه چوانء ته ڏينهن نه ڪجان. ها سي رب العالمين عاشق بلال جي دانهن ٻڌي آ، خدا جو قسم رات وڌي وئي آ، اڌ رات جيتري ۽ ڏيڍ رات جيتري رات وڌي وئي آ، اصحاب جاڳي پيا آهن، پکي پکڻ جاڳي پيا آهن، چوچڙا شروع ٿي وئي آ، ان ٽيم ۾ سڀئي اصحاب مديني سرڪار جي حضور ۾ منهنجو محبوب مديني جا گهوٽ رات وڌي وئي آ، الائي ڇا سبب آ ته پاڻ ڪريم عبرت ۾ چيا آهن، رب العالمين جبرائيل کي موڪليو ته جبرائيل وڃ وڃ منهنجي محبوب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي وڃي چئو تو رحمت للعالمين منهنجا محبوب مديني جا گهوٽ عبرت نه ڪري انتظار نه ڪري بلال کي بانگ تون لاٿو ٿي. بلال جي بانگ توهان کي ڪونه ٿي وڻي پئي، او مديني جا گهوٽ، جيستائين بلال بانگ نه چوندي قيامت تائين ڏينهن نه ڪندوسانء. ان بلال جي بانگ اسد جيڪي آ مون رب وٽ اشهد کان هزار دفعا وڌيڪ پياري ٿي. مديني جا گهوٽ وڃو مدينه مسجد ۾ زبان ٻاهر ڪڍيون ڪاتي کنيون بيٺو ٿي، دير ڪندي ته زبان ڪپي وجهندو. اڄ بلال کي مصطفيٰ پاڻ قدمڙا کڻي وڃي پرچائي، چيائينس ته ڊيوٽي تنهنجي قيامت تائين مقرر آ، تون منهنجو بانگو آ. پاڻ رحمت للعالمين بلال وٽ اچن ٿا، برابر بلال جو سر سجدي جي اندر آ، هٿ ۾ زبان آ، هٿ ۾ چھري آ، پاڻ ڪريم مٿو اچي بيٺا آهن، چون ٿا بلال ڇا ٿو ڪرين؟ بلال مٿي اکيون کڻي رحمت للعالمين جي نانء تون صدقو وڃان، سر ٻچا ٻار جان قربان ڪيان، زبان توکي مون کان پري ڪيو آ، جنهن جي ڪري ان زبان کي ڪپيان نه ڪو هوندي نه ڪو محو تون ناراض ٿيندين. پاڻ ڪريم فرمائن ٿا، او بلال ان زبان کي نه ڪپجانء، تنهنجي شان کي مون کي بلند ڪرڻو هو، مان ناراض ڪونه هوسانء، پر اها ڳالهه انهي جي ڪري دنيا کي خبر پوي ته بلال جو رب سان ڪيترو پيار آ. اڄ تنهنجو شان دنيا تي نروار ٿي ويو، اها ڊيوٽي تنهنجي مقرر آ، جيستائين تنهنجي حياتي آ، ٻئي کي طاقت ناهي بانگ چوڻ جي، بانگ وڃي ڏي. سوچجو سهي ٿورڙو ته اصحابن جي. نبي سان محبت وڌيڪ هئي ڪين الله سان محبت وڌيڪ هئي؟ هاڻي اتي نبي سائين بلال کي بانگ تون لاٿو آ. رب العالمين ٿو چئي ته بلال جي بانگ مون وٽ قبول آ. بلال جي بانگ مان الله ٻڌان ٿو پيو. بلال کي بانگ تي مقرر ڪر. جنهن وقت مديني جا سين برقعو مٽائن ٿا پيا. الله الله بلال ظاهري اکين يعني اکين سان محبوب مصطفيٰ جو چهرو پري ٿي ويو آ. ته بلال اهي لفظ چئي ٿو، خدا جو قسم ديوانو ٿي پيو آ، چريو ٿي پيو آ. مدينه مسجد جي ڪنڊ ڪنڊ ۾ وڃي چئي ٿو، محبوب ڪاٿي آ ته بانگ ٻڌايانء. هن محراب ويهندي مان بانگ چوندوس، اڄ ظاهري اکين سان ڪونه ٿو ڏسانء، ڪاٿي آ ته مان بانگ ٻڌايانء. اصحاب چون ٿا، بلال بانگ چئو. چئي ٿا، ڪنهن کي بانگ ٻڌايان جو منهنجي بانگ ٻڌڻ وارو ڪو آهي ئي ڪونه. لفظ اهي آهن سائين. ڀلا ان وقت ۾ الله بلال کي وسري ويو ته جڏهن محمد مصطفيٰ مون کي لاهي پيو ته رب منهنجي بانگ ٻڌي پيو. اڄ محبوب مصطفيٰ جي ڪري ظاهري اکين مون برقعو مٽايو آ ته رب ته منهنجي بانگ ٻڌي ٿو. اهي لفظ بلال ڇو چيا ته منهنجي بانگ ٻڌڻ وارو آهي ئي ڪونه. معلوم ٿيو ته بلال جي تقاضا اها هئي ته بانگ محمد مصطفيٰ کي ٻڌائي. تو محبوب ڪونهي ڪو ڪنهن کي بانگ ٻڌايان. معلوم ٿيو ته بلال جي محبت محمد مصطفيٰ سان وڌيڪ آهي. توهان جو ڪتاب تاريخون توهان کولي ڏسو ته بلال 12 مهينا پورا مدينو ڇڏي وڃي شام ۾ رهيو آ. شام مديني سرڪار خواب ۾ آيا اٿس ته او بلال حيف ٿي جو مان محمد مصطفيٰ جو مدينو ڇڏي ويو آهيان. محبوب ڪاٿي آ ته مان بانگ ٻڌايانء. اتئون سڌو آيو آ جنهن وقت ۾ وري مديني ۾ آيو آهي ۽ اصحابن کي خبر پئي آ ته محمد مصطفيٰ جو بانگو موٽي آيو آ. سڀئي اصحاب گڏجي ڪري ڏاڍو خوش ٿيا آهن. بلال! ڪاڏي وئين يار محبوب ڇڏي ويو ته تون به اسان کي ڇڏي وئين. تون بانگ چئين ها ته محمد مصطفيٰ جو وقت ياد ڪيون ها. بلال اڄ منبر تي چڙهي ڪري اسان کي بانگ ٻڌاء ته محمد مصطفيٰ جو وقت ياد ڪيون. ته هن محبوب ويهندو هو، هن بلال بانگ چوندو هو چي قسم آ خدا جي ذات جو مون کي وڌيڪ نه چئو مان بانگ چئي نه سگهندس. آخرڪار اصحابن جو چيو نه ورتو ٿي اصحابن چيو ته مديني سرڪار جي ٻچڙن کي وٺي اچون، گلڙن کي وٺي اچون، حسن حسين کي وٺي اچون. حسن حسين آيا هن پنهنجو ڏوراپا ٿا ڏين ته بلال حيف ٿي حيف ٿي، نانو ته ڇڏي ويو پر تون به ڇڏي وئين. بلال هاڻي منبر تي چڙهه ناني جي وقت واري بانگ ته ٻڌاء، اسان ناني جو وقت ياد ڪري ڪجهه اکين مان پاڻي ته ڳاڙيون. الله الله. بلال چيو ته ٻچڙو مون کي ڪهڙي طاقت آ جو محبوب محمد مصطفيٰ ڪونهي ڪو مان بانگ ڏيان، مون کي بانگ ڏيڻ جي طاقت ڪونهي ڪا، مان بانگ ڏئي نه سگهندس. حسن حسين فرمائن ٿا ته بلال ياد رکجان جيڪڏهن بانگ ڏني ٿي ته خدا جو قسم قيامت ڏينهن ناني کي دانهن ضرور ڏينداسين، ڏوراپو ضرور ڏينداسين تو نانا نانا توکان بعد اسان جو بلال چيو ڪو نه ورتئي. بلال پاڻي ٿي ويو آ خدا جو قسم چئي ٿو ٻچا مان بانگ ته ڏيان ٿو توهان جو حڪم ته مڃان ٿو پر مان پوري بانگ ڏيڻ سان ٻڌل ناهيان. آسي بلال مٿي منبر تي چڙهي بانگ چوي ٿو پيو ۽ جنهن وقت ۾ ڪن تي هٿ رکي ٿو پيو الله اڪبر الله اڪبر سڄي مديني پاڪ ۾ بانگ جو آواز پهتو آ. زائفون مرد بيهوش ٿي ڪري ٻاهر نڪري آيا آهن چون ٿا ته بلال او بلال تون ته موٽي آئين ليڪن مصطفيٰ موٽي ڪونه آيو. الله الله بلال تنهنجي بانگ ته ٻڌون ٿا پر محبوب. بلال چيو ته ٻچڙو مون کي ڪهڙي طاقت آ جو محبوب محمد مصطفيٰ ڪونهي ڪو مان بانگ ڏيان، مون کي بانگ ڏيڻ جي طاقت ڪونهي ڪا، مان بانگ ڏئي نه سگهندس. حسن حسين فرمائن ٿا ته بلال ياد رکجان جيڪڏهن بانگ ڏني ٿي ته خدا جو قسم قيامت ڏينهن ناني کي دانهن ضرور ڏينداسين، ڏوراپو ضرور ڏينداسين تو نانا نانا توکان بعد. اسان جو بلال چيو ڪو نه ورتئي. بلال پاڻي ٿي ويو آ خدا جو قسم چئي ٿو ٻچا مان بانگ ته ڏيان ٿو توهان جو حڪم ته مڃان ٿو پر مان پوري بانگ ڏيڻ سان ٻڌل ناهيان. آصف بلال مٿي منبر تي چڙهي بانگ چوي ٿو پيو ۽ جنهن وقت ۾ ڪن تي هٿ رکي ٿو پيو، الله اڪبر الله اڪبر سڄي مديني پاڪ ۾ بانگ جو آواز پهتو آ. زائفون مرد بيهوش ٿي ڪري ٻاهر نڪري آيل چون ٿا ته او بلال او بلال تون ته موٽي آئين ليڪن مصطفيٰ موٽي ڪونه آيو. الله الله بلال تنهنجي بانگ ته ٻڌون ٿا پر محبوب محمد. ته مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم تائين جيڪي اهي لٽا بيت المقدس کان پري آسمان تون پري آيو آ، اها پوشاڪ لاهه، منهنجي مصطفيٰ کي ٻي پوشاڪ نوراني ڍڪاء، جنهن پوشاڪ جي مٿان هن آيت جو جلوو آ، نوراني اکرن ۾ نوري پوشاڪ آ، رب العالمين قدرت سان اکر لکيا آهن، ڇا لکيل آ؟ ته لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. اها آيت لکيل آ، انهيء پوشاڪ جي مٿان نوراني اکرن ۾، مديني سرڪار جي سواري مٿي ٻئي آسمان تي پهتي آ، ٻئي آسمان تي عيسيٰ عليه السلام سان ملاقات آ، عيسيٰ عليه السلام قدمن ۾ ڪري محبوب محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جا قدمڙا چمي ٿو، هٿڙا چمي ٿو، چئي ٿو منهنجا بابا تنهنجي نانء تون صدقو وڃان مان روح الله سي روح الله ٻئي آسمان تي تنهنجي سواري اڃا مٿي آ، تنهنجي نانء تون صدقو وڃان. رب چئي ٿو او جبرائيل! منهنجي محبوب جي اها پوشاڪ پري آسمان ري لاهي، ٻي اوچتي پوشاڪ ڍڪائي. مون الله پوشاڪ جي ڪا ڪمي ڪونهي ڪا، نوري پوشاڪ، نوري اکر لکيل آهن، انهي پوشاڪ جي مٿان ڇا لکيل آ ٻئي آسمان تي، جيڪي رب العالمين مصطفيٰ کي پوشاڪ ڍڪائي ٿو ڇا لکيل آ؟ وما ارسلناڪ الا رحمة للعالمين اها پوشاڪ جبرائيل امين مصطفيٰ کي ڍڪائي آ، ٻئي آسمان کان ٽئين آسمان تي جنهن وقت ۾ مديني جا سائين پهچن ته رب چيو ته جبرائيل اها پوشاڪ لاهي منهنجي محبوب کي ٻي پوشاڪ ڍڪاء، او چئي پوشاڪ جي مٿان هن آيت جو جلوو آ ڇا لکيل آ؟ يا. ايها النبي انا ارسلناڪ شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. جنهن وقت مان پوشاڪ محبوب پاتي آ، سچي آسمان تي ڪا سان ملاقات آ، حضرت يوسف عليه السلام سان ملاقات آ. يوسف پاڻ کي حسين سمجهندو هو ته مون جهڙو حسين ٻيو ڪوئي ڪونهي ڪو خدا جو قسم جنهن مدني سرڪار ذات بابرڪات جي سواري ٽئين آسمان تي پاتي آ. يوسف عليه السلام نظر مصطفيٰ جي رڳو پوشاڪ تي پئي آ ته اکيون هيٺ ڪري بيهي رهيو آ. پوشاڪ جي آڏو اکيون مٿي ڪونه ٿو کڻي سگهي. پاڻ ٿا فرمائن، يوسف تون ته پاڻ کي حسين ڪوٺائيندو آ، اکيون ته مٿي ڪري نهار ته سهي. او منهنجا بابا تنهنجي ذات ته بابرڪات اور آ، پر تنهنجي پيشاب جيڪي تنهنجي اها پوشاڪ آهي، پوشاڪ جي نور مان نٿو جهلي سگهان پيو. جنهن پوشاڪ جي مٿان آيت اها لکيل آهي، سراجا منيرا، محمد سج آ پر روشن سج آ. الله الله ٽئين آسمان تي يوسف عليه السلام سان ملاقات آ، چوٿين آسمان تي هلن ٿا پيا حضرت ادريس سان ملاقات آ، رب چئو ٿو جبرائيل اها پوشاڪ ٽئين آسمان لاهي منهنجي محبوب کي سهڻي پوشاڪ ٻي ڍڪاء نوراني جنهن پوشاڪ جي مٿان هي آيت لکي آ، ڪهڙي آيت جو جلوو آ، الحمدلله الذي انزل علي عبده الڪتاب ولم يجعل له عوجا الحمد لله الذي انزل علي عبده الڪتاب سڀ تعريفون رب العالمين جي واسطي آهن انزل علي عبده الڪتاب. او جنھن ڪتاب کي نازل ڪيو آ ٻانھي جي مٿون، ولم يجعل له عوجا، جنھن ڪتاب ۾ نه ڪو فض آ نه ڪو ڦير آ، لا ريب فيه بنا شڪ وارو قرآن. بيشڪ. ڇو ٿيا آسمان تي حضرت ادريس سان ملاقات تفسير روح البيان لکي ٿو پيو ادريس سان ملاقات ٿي آ ادريس عليه السلام پاڻ فرمائن ٿا او ادريس حضرت ادريس توکي مبارڪ هجي مبارڪ هجي جو سڀني نبين کان اڳ ۾ يار تون بهشت ۾ پهتو آن ادريس چيو ته منهنجا محبوب اڃا بهشت ۾ پهتو ئي نه آهيان مان بهشت جي دروازي تي ويٺو هان اندر لنگهڻ جي ڪوشش ڪيم رب چيو ته او ادريس ڪنهن نبي کي طاقت ناهي جيستائين منهنجو محمد مصطفيٰ بهشت ۾ قدم رکندو ٻيو نبي نه رکي سگهندو. جنهن ڪري مان دروازي تي بيٺو هوم اڳ ۾ تون لنگهندين پوء تنهنجي امت لنگهندي پوء اسان ٻيا لنگهنداسين. سبحان الله. الله الله چوٿين آسمان تي حضرت ادريس سان ملاقات ٿيا پنجين آسمان تي پنهنجو رب ٿو چئي ته او جبرائيل اها پوشاڪ لاهه منهنجي محبوب کي ٻي پوشاڪ ڍڪاء او جنهن پوشاڪ مٿان نوراني اکر ڇا لکيل هن رب لکيو پوشاڪ جي مٿان ته ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي واله واصحابه وبارڪ وسلم عليه حضرت هارون ديدار ڪري فيض وٺي ٿو پيو. سائين پنجين آسمان کان ڇهين آسمان تي هلن ٿا پيا. رب چيو ته او جبرائيل اها پوشاڪ لاهه، منهنجي محبوب کي ٻي پوشاڪ ڍڪاء، جنهن پوشاڪ جي مٿان هن آيت جو جلوو آ ڇا لکيل آ، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم. حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. سبحان الله. ڇهين آسمان تي حضرت موسيٰ سان ملاقات آ. موسيٰ ڪليم الله قدمڙا چمي ٿو، هٿڙا چمي ٿو، فيض وٺي ٿو، چيو منهنجو محبوب رحمت للعالمين منهنجي پر ٿي جو طور سينا جي ٽڪري تي لعن طراني جو جواب مليو هو، مان رب العالمين کي عرض ڪيو ته منهنجا مولا منهنجون ٻه دعائون قبول ڪر، خدا جي ذات چيو تنهنجون ٻئي دعائون قبول هن، هڪ ته مون کي درود ڏس هئين تنهنجي مٿان پڙهڻو ته مان هميشه راضي ٿيندس منهنجي محمد تي درود پڙهو، اهو درود. ته پڙهان ٿو پيو ۽ ٻيو چيو هئين مان تنهنجو ديدار گهريو هو، جنهن وقت ۾ تنهنجو تون خدا جو ديدار ڪج محبوب خدا جو واسطو سڀني کان اڳ مون کي ديدار ڪرائجان، مان رب کان واعدو وٺي ڇڏيو آ، پاڻ فرمايائون ته جيڪر رب توسان واعدو ڪيو اڳ ۾ توکي ملاقات ٿيندي. موسيٰ عليه السلام سان ڇهين آسمان تي ملاقات ٿيا، ڇهين آسمان کان ستين آسمان تي وڃن ٿا پيا، رب چيو ته جبرائيل اها پوشاڪ لاهه، منهنجي محبوب کي ٻي پوشاڪ ڍڪاء، اها نوري پوشاڪ جنهن پوشاڪ جي مٿان نوري اکرن ۾ رب العالمين ڇا لکيو آ، سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. ڇهين آسمان تي حضرت خليل الله سان ملاقات آ. حضرت خليل الله حضرت ابراهيم خليل الله قدمن ۾ ڪري هٿڙا چمي فيض وٺي ٿو پيو. فرمائي ٿو ته منهنجا محبوب مديني جا گهوٽ تنهنجي نانء تون صدقو وڃان مان تنهنجا ڪهڙا ٿورا ڳايان. تي آڙاهه ۾ پوان پو. بابو به ڇڏي ويو هو ته اما به ڇڏي آ ها. بابو اما ٻئي دشمن ٿي ڪري مون کي آڙاهه ۾ وجهن پيا. او محمد ته تنهنجي نالي مون کي بچايو هئي. تنهنجا ٿورا ڪهڙا ڳائي ڪهڙا ڳايان. اتي ڀٽائي صاحب فرمائي ٿو ٿورا ڪي ٿورا او مون تي آهن ماروئڙن جا ڀلايون ۽ ڀيرا مان ڳڻي ڳڻيندس ڪيترا. ڇهين آسمان تي قصو مختصر ڇهين آسمان تي حضرت ابراهيم سان ملاقات ستين آسمان تي حضرت ابراهيم سان ملاقات يا مٿي هلن ٿا سدرة المنتهيٰ تي جتي جبرائيل امين جي رهڻ جي جاء آ. جبرائيل امين موڪلائي ته منهنجا محبوب مديني جا گهوٽ هاڻ مون کي اجازت ڏي مٿي هلڻ جي مون کي طاقت ڪونهي ڪا. پاڻ ڪريم فرمائن مثل هذا المقام يترڪ الخليل خليله او جبرائيل ههڙي وقت ۾ دوست دوست کان جدا نه ٿيندو آ تون جدائي ڪيئن ٿو ڪرين پيو هيترو وفادار ٿي اڄ بي وفا ڪيئن ٿو ٿين پيو. جبرائيل جواب ٿو ڏي ان تجاوزته احترقت بالنور. او منهنجا بابا جيڪر ٿورو ٻاهر نڪرندس، رب العالمين منهنجا پر نور سان ساڙي ڇڏيندو. مون تي هلڻ جي طاقت ناهي، مان ڇا ڪيان؟ بي قرار ڪري بيهان ٿو، مگر تنهنجو ديدار ڪاٿي ڇڏيان؟ الله الله، جبرائيل بيٺو آ سائين، ٻڌجي هاڻي. پاڻ ڪريم هل لڪ من حاجت، جبرائيل ڪا حاجت اٿئي؟ 1,24,000 نبي گذري ويا، سڀني جبرائيل کان حاجت گهري ته جبرائيل اسان جي حاجت آ پوري ڪرائي ڏي. ليڪن مصطفيٰ جبرائيل کي چئي ٿو هل لڪ من حاجت، مواهب لدني 29 صفحو. اٿي ڪا حاجت؟ چي ها ڪريم هڪڙي حاجت آهي. ڪهڙي؟ ٻڌجانء ته جبرائيل جي حاجت. قدمن ۾ ڪري چئي ٿو سل الله لي ان ابسط جناحي علي الصراط لامتک حتي يجوزا الي. او منهنجا محبوب! هت جيڪي دعا گهري هئي سر سجدي ۾ رکي امت جي واسطي پل صراط واري وادي جي لاء اها ڊيوٽي مون تي مقرر ڪر منهنجا محبوب! او جو مان پر انهي پل صراط واري وادي تي رکان تنهنجي امت منهنجي پرن کي لتاڙي ۽ ٽپي وڃي. اها منهنجي حاجت آ ٻي ڪا ڪونهي ڪا. سل الله لي ان ابسط جناحي علي الصراط لامتک حتي يجوزا الي. پاڻ ڪريم فرمائن ٿا ته جبرائيل ڇو ڀلا منهنجي امت جا پير ٿو گهري پيو، تنهنجو شان ته وڏو آ. جبرائيل چيو ته منهنجو محبوب ڏٺو آ جو رب العالمين جو پيار توسان آهي. رب العال جو راز تنهنجي راز ۾ آ ۽ تنهنجو راز امت جي راز ۾ آ. امت جي خدمت ڪندس ته مان امت جي خدمت ڪندس ته امت راضي ٿي تون راضي ٿي وين، جي تون راضي ٿئين منهنجي مت رب راضي ٿيندو. اها ئي واٽ پڪڙي اٿم تنهنجي رضا ملي ٿي. الله اڪبر اڙي جنهن جي امت جي يعني قدمن جي مٽي جبرائيل صراط واري وادي تي پر ٿو وڇائي پل ٿو بڻجي پيو اسان امت جي خاطر ٻڌڻ محبوب جو ڪو شان آهي يا نه افسوس او مسلمانو خيال ڪري ٻڌو ها سائين پاڻ ڪريم چون ٿا مٿي هليا عرش عظيم جي ويجهو آيا هون جتي لهڻ جي ڪوشش ڪئي اٿئون ته عرش عظيم جنبش ۾ اچي ويو آ. رب چيو منهنجا محبوب مديني جا گهوٽ جتي لهڻ جي ڪوشش نه ڪر، ان جتي سان منهنجي عرش کي لتاڙڻ جي ڪوشش ڪر. موسيٰ ڪليم الله کي طور سينا جي ٽڪري تي جتي لهايائين. هي ته تنهنجو عرش عظيم آ، مان محمد کي ادب ته ڪرڻو آ. رب چيو ته او محبوب! موسيٰ ۽ تو ۾ وڏو فرق آ. موسيٰ ڪليم الله آ، تون حبيب الله آن. موسيٰ کي طور سينا جي ٽڪري تي جتي انهيء جي ڪري لهرايم ته موسيٰ جتي لاهه جو تنهنجا پير جيڪي هن طور سينا جي ٽڪري پاڪ آ، انهيء کي پير لڳني، اها مٽي موسيٰ تنهنجي پيرن کي لڳي ته مان رب شان وڌايائين. او منهنجا محمدي جا گهوٽ، تنهنجي قدمن واري جتي جيڪي آ، انهيء جي مٽي عرش عظيم کي لڳي ته عرش عظيم جو شان وڌايان. عرش عظيم تي گهرايو ته عرش عظيم جي شان وڌائڻ کان سواء. الله الله جي مصطفيٰ جي قدمن جي مٽي عرش عظيم کي لتاڙي عرش عظيم جو شان وڌي ٿي. الله پاڪ ڇا ٿو چوي؟ طور سينا، طور سينا اور هي، طور سينا اور هي، اور معراج مولا اور هي، طور سينا اور هي، اور معراج مولا اور هي، اپنا جانا اور هي، اور ان ڪو بلانا اور هي. چئو سڀئي طور سينا اور هي، طور سينا اور هي، اور معراج مولا اور هي، اپنا جانا اور هي، اور ان ڪو بلانا اور هي. طور سينا ٻي شيء آ، معراج ٻي شيء آ، موسيٰ جو پاڻ وڃڻ ٻي شيء آ، رب جو پاڻ گهرائڻ ٻي شيء آ. الله الله پر فرمائن ٿا ته جو هلندي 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 مٿي وڃي پهتو ها. رب العالمين ذات بابرڪات سان ملاقات ٿي. اڳي مان توهان کي ٻڌايو ته ادن يا احمد، ادن يا محمد، ادن يا خير البريت. تان جو ايترو ويجهو ويس رب العالمين ڀاڪر پائي مون مصطفيٰ کي مليو. رب العالمين جا قدرتي هٿ مان محمد مصطفيٰ جي ٻنهي ڪلهن جي وچ تي اچي لڳا. ان وقت ۾ پيار ٿيو، قرب ٿيو، رب العالمين گهر ڪئي تو منهنجا محبوب جنهن وچ ۾ عاشق معشوق سان ملاقات ڪرڻ ايندو آ ته سوکڙي کڻي ايندو آ، تو مون ڏي سوکڙي ڪهڙي کڻي آيو آن؟ مديني سرڪار جو مولا مان اها سوکڙي تنهنجي دروازي تي. کڻي آيو هان، ليڪن تنهنجي قدرت جي ڪارخاني ۾ آهي ئي ڪو نه. رب چيو ته ڪل شيء قدير بهو منهنجو جان شان آ، ڪهڙي شيء آ جيڪي منهنجي ڪارخاني ۾ ڪونهي ڪا. پاڻ فرمايو مولا هڪڙو نياز ٻي نوڙت، مان تو وٽ کڻي آيان نه ڪو توکي نياز آ نه ڪو تو وٽ نوڙت آ. نوڙت آهي. ان وقت ۾ سائين ائين محبوب ڪو نه چيو ته منهنجا مولا سڄي خبر هس ته منهنجي ٻچڙي کي هيء تڪليف ايندي. ائين نه چئي منهنجا مولا منهنجي خاتون جنت جي پار ٿي، مولا منهنجي حسين مظلوم جي پار ٿي، مولا حسن جي پار ٿي، شهيد ڪربلا جي پار ٿي، حضرت عباس علمبردار جي پار ٿي، منهنجي پاڙي وارن جي پار ٿي، منهنجي عزيزن جي پار ٿي. نه نه ربنا قرآن شاهد آ ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا رب منهنجي امت جون ڀلايون چڪايون جيڪي اسان تي نظر نه ڪجانء ربنا ولا تحمل علينا اصرا ڪما حملته علي الذين من قبلنا او مولا جي مون کان اڳ ۾ نبي ٿي گذريا آهن انهن جي قومن کي تو پڪڙيو موسيٰ جي قوم جي مٿان تو ڇپون موسيٰ جي قوم جون شڪليون بدلائي ڇڏيئي، عيسيٰ جي قوم مٿان ڇپون نازل ڪري ڇڏيئي، منهنجا مولا منهنجي امت جون شڪليون نه بدلائجانء، منهنجي امت مٿان ڇپون نازل نه ڪجانء، علي الذين من قبلنا جي مون کان اڳ ۾ قومون ٿي گذريون غرق ڪئي، انهي منهنجي امت تي جن عذاب نازل نه ڪجانء، ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به منهنجي امت تي اهو بار رکجانء جيڪو منهنجي امت بار کڻي سگهي. ڪنهن جا ٿورا آهن سائين؟ مصطفيٰ جا ٿورا آهن ڪل وما ارسلناک الا رحمة للعالمين. تڏهن ڀٽائي صاحب فرمايو ته آيا آيا سٿيا ۾ او منهنجا ٻاروچا ڀنڀور ۾. پرين پسي او پهر پرينء جي، ناسين نيڻ ٺريام، پوء گوندر سڀ ويام، جو سکن شاخون ڪڍيون. ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به، منهنجا مولا منهنجي امت تي بار رکجانء جيڪو کڻي سگهن، واعف عنا واغفر لنا وارحمنا، معاف ڪجان، بخشجان، رحم ڪجان. انت مولانا فانصرنا علي القوم الڪافرين رب هميشه منهنجي امت کي ڪافر قوم جي مٿان غالب رکجانء. اها دعا آهي سائين. ان کان بعد ۾ الله الله مديني سرڪار خدا جي ذات کي چيو ته منهنجا مولا اجعل حساب امت مواهب لدني. اجعل حساب امت امت محمدي في يدي مولا منهنجي امت جو حساب ڪتاب مان محمد مصطفيٰ جي هٿ ۾ ڏجانء اجعل حساب امت محمدي في يدي رب چيو ڇا جي ڪري منهنجا محبوب پنهنجي امت جو حساب ڪتاب پنهنجي هٿ ۾ وٺڻ ٿو گهرين پيو لئلا يطلع علي عيوبهم احد غيري او منهنجا مولا انهي جي ڪري امت جو حساب ڪتاب هٿ ۾ وٺڻ ٿو گهران پيو او جو قيامت ڏينهن متان ڪا ٻي قوم منهنجي امت جو گناهه ڏسي لئلا يطلع علي عيوبهم احد غيري متان ڪو غير ماڻهو منهنجي امت جو گناهه ڏسي پوء منهنجي گهٽتائي يا منهنجي هٿ ۾ هوندو ته ٻئي کي منهنجي امت جي گناهه جي خبر ئي ڪونه پوندي. ٻڌجو. ان وقت ۾ رب العالمين فرمايو محبوب! توکي امت ايتري پياري آ ته مون سان توسان منهنجو پيار جيڪو حد کان وڌيڪ آ، تنهنجي امت جو حساب ڪتاب جيڪو آ او محمد مصطفيٰ مان تنهنجي هٿ ۾ به ڪونه ڏيندس. توکي به ڪونه ڏيکاريندس. چي مولا ڇا جي ڪري مون کي ڏيکاريندين؟ چي امت سان تنهنجو پيار آ، امت جا گناهه ڏسي ڪري او محمد مصطفيٰ صلي الله عليه وسلم تون منهنجو ٿي پوندين، غمگين ٿي پوندين، اهو ڪم مان رب نه سهي سگهندس، جنهن جي ڪري اذا ڪنت رب جا لفظ آهن اذا ڪنت انا الرحيا احمد اذا ڪنت انا الرحيم وانت الشفيع فاين المذنبون بيننا هڪڙي پاسي تون شفيع هجين ٻئي پاسي مان رب رحيم هجان پوء فاين المذنبون بيننا ٻنهي رحيم شفيع جي وچ تي ڪيئن گناهه رهندا امت جا. الله الله. تڏهن پاڻ ڪريم فرمايو ته لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من ولده ووالده والناس اجمعين جيستائين مان محمد مصطفيٰ عليه الصلوة والسلام جي مٿون پنهنجا ٻچا ٻار جان سر سڀ ڪجهه قربان نٿا ڪيو ته مسلمان ئي ناهيو. هي مصطفيٰ جا قرب ٻڌ جيڪي اسان ۽ توهان جي مٿان آهن. واخر دعوانا ان الحمد لله رب العالمين رب العالمين اسان ۽ توهان کي انهي ٿوري گفتگو تي عمل ڪرڻ جي توفيق عطا. واصحاب سيدنا ومولانا محمد وبارڪ وسلم عليه. يا الله سائين يا رب العالمين. تون قرآن پاڪ ۾ واعدو ڪندو آن ته جيڪو منهنجو قرآن پاڪ دل جي ڪنن سان ٻڌندو آ ته مان الله ان جي مٿان رحمت جو مينهن وسائيندو. جيڪو منهنجي محبوب محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جو شان دل سان ٻڌندو آ تن جا ٻيڙا پار ڪندو آ. يا الله اڄ مان شاهدي ڏيندس، هيء سرزمين شاهدي ڏيندي منهنجا مولا ته هن جماعت تنهنجو قرآن پاڪ تنهنجي محبوب جو شان دل جي ڪنن سان ٻڌو آ. يا الله منهنجو پڙهڻ قبول ڪر جماعت جو ٻڌڻ قبول ڪر. يا الله مسڪين حاجي ڪبير جي گهر کي روشن ڪر جنهن گهر ۾ قرآن پاڪ مصطفيٰ جو شان پڙهيو ويو آ. يا الله سائين يا رب العالمين قرآن پاڪ جي صدقي مديني سرڪار جي صدقي اسان جي مٿون راضي ٿي ڪري اسان جي گناهن جا دفتر ڪارا ڌوئي صاف ڪر. يا الله انهن جاين تي نيڪيون لکرائي ڇڏ. يا الله جي اسان جا گناهه معاف ڪندين، اسان جا دفتر ڌوئي صاف ڪندين، توکون ڪو پڇڻ وارو ڪونهي ڪو، نه ڪو تنهنجي رحمت جي درياء ۾ کوٽي اچڻ واري آ، اڻ کٽ بي پايان تنهنجي رحمت جو درياء آ. يا الله سائين يا رب العالمين جيڪي بيمار آهن تن کي شفا نصيب ڪر، جيڪي مرضدار آهن تن جي مٿان مرض دور ڪر، جيڪي قرضدار آهن تن جي مٿان قرض دور ڪر، يا الله اسان سڀني کي پنج وقت نماز نصيب ڪر، يا الله اسان سڀني کي مديني پاڪ ۾ رهڻ جي توفيق ڏي، يا الله اسان سڀني کي مديني پاڪ جو ادب نصيب ڪر، يا الله مرڻ جي ٽيم ڪلمو پاڪ نصيب ڪر، يا الله اسان کي جنت البقيع مقام نصيب ڪر، مديني سرڪار جو پاڙو نصيب ڪر، يا الله اسان جي مٿان راضي ٿي اسان جا گناهه معاف ڪر، يا الله اسان جي پاڻ ۾ محبت اتفاق پيدا ڪر، اسان جي گهرن ۾ برڪت وجهه اسان جو روزگار ڪشادو ڪر، يا الله سائين يا رب العالمين مرڻ جي ٽيم ۾ اسان سڀني کي ڪلمو پاڪ نصيب ڪر، قبر قيامت ۾ اسان سڀني کي مديني سرڪار جو ساٿ نصيب ڪر، يا الله سائين اهل سنت جماعت کي آباد ڪر. العالمين سڄي پاڪستان کي آباد ڪر يا الله پاڪستان ۾ قرآن پاڪ جو قانون جاري ڪر يا الله ظالم بادشاهه جي ظلم کان اسان کي پناهه ڏي يا الله اسان جي عزت رکڻ وارو تون الله آن دنيا تي عزت رک عزت وارن سان گڏ اٿار ۽ ويهار عزت وارن سان گڏ يا الله مار ۽ جار يا الله سائين يا رب العالمين دعائون حبيب جي صدقي قبول ڪر روض اطهر جي صدقي قبول ڪر. گنبد خضرا صدقي قبول ڪر، مديني سرڪار جي معراج جي پيار صدقي سڄيون دعائون قبول ڪر، هٿ خالي نه موٽاء، يا الله اسان کي ڪنهن جو محتاج نه ڪر، پنهنجو محتاج ڪر، فاضل سويلو پنهنجي گهرئون درئون ڏي، ڪنهن غير جي در تي اسان جا هٿ ڊگها نه ڪراء، يا الله سائين يا رب العالمين اسان کي مسلمان ڪري جار مسلمان ڪري مار، يا الله اسلام تي جار اسلام تي مار. يا الله قرآن پاڪ تي جار قرآن پاڪ تي بار اللهم اغفر لي ولوالدي ولاستاذي ولمن دخل وارحمهما كما ربياني صغيرا واغفر اللهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات وصلّي الله تعالٰي علي خير خلقه ونور عرشه ومظهر حقه وزينة فرشه سيدنا محمد وآله واصحابه وازواجه وذرياته واهل بيته واحبابه وانبيائه واولياء امته وعلماء ملته اجمعين لا اله الا الله محمد رسول الله صلّي الله عليه وسلّم. آهي. ايترو راضي ٿيو آ منهنجا محبوب، هاڻي جيڪي گهرڻو ٿي گهر ته مان رب العالمين ڏيانء. ان وقت ۾ سائين انهيء محبوب ڪو نه چيو ته منهنجا مولا سڄي خبر هس ته منهنجي ٻچڙي کي هيء تڪليف ايندي. انهيء نه چيائين منهنجا مولا منهنجي خاتون جنت جي پار ٿي، مولا منهنجي حسين مظلوم جي پار ٿي، مولا حسن جي پار ٿي، شهيد ڪربلا جي پار ٿي، عباس علمبردار جي پار ٿي، منهنجي پاڙي وارن جي پار ٿي، منهنجي عزيزن جي پار ٿي. نه نه ربنا، قرآن شاهد آ، ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا. رب منهنجي امت جون ڀلايون چڪايون جيڪي ٿيڻ تي نظر نه ڪجانء. ربنا ولا تحمل علينا اصرا ڪما حملته علي الذين من قبلنا. او مولا، جي مون کان اڳ ۾ نبي ٿي گذريا آهن، انهن جي قومن کي تو پڪڙيو، موسيٰ جي قوم جي مٿان تو ڇپون، موسيٰ جي قوم جون شڪليون بدلائي ڇڏيئي، عيسيٰ جي قوم مٿان ڇپون نازل ڪري ڇڏيئي. منهنجا مولا، منهنجي امت جون شڪليون نه بدلائجانء، منهنجي امت مٿان ڇپون نازل نه ڪجانء. علي الذين من قبلنا، جي مون کان اڳ ۾ قومون ٿي گذريون، غرق ڪئي، انهي منهنجي امت جي عذاب نازل نه ڪجانء. ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به، منهنجي امت تي اهو بار رکجانء جيڪو منهنجي امت بار کڻي سگهي. ڪنهن جا ٿورا آهن سائين؟ مصطفيٰ جا ٿورا آهن ڪل. وما ارسلناک الا رحمة للعالمين. تڏهن ڀٽائي صاحب فرمايو ته آيا آيا سٿيا ۾، او منهنجا ٻاروچا ڀنڀور ۾، پرين پسي او پهر پرينء جي، ناسين نيڻ ٺريا ۾، پوء گوندر سڀ ويام، جو سکن شاخون ڪڍي. ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به، منهنجا مولا منهنجي امت کي بار رکجانء جيڪو کڻي سگهن. واعف عنا واغفر لنا وارحمنا، معاف ڪجان، بخشجان، رحم ڪجان. انت مولانا فانصرنا علي القوم الڪافرين، رب هميشه منهنجي امت کي ڪافر قوم جي مٿان غالب رکجانء. اها دعا آهي سائين. ان کان بعد ۾ الله الله مديني سرڪار خدا جي ذات کي چيو ته منهنجا مولا اجعل حساب امت مواهب لدني اجعل حساب امت امت محمدي في يدي، مولا منهنجي امت جو حساب ڪتاب مان محمد مصطفيٰ جي هٿ ۾ ڏجانء. اجعل حساب امت محمدي في يدي، رب چيو ڇا جي ڪري منهنجا محبوب پنهنجي امت جو حساب ڪتاب پنهنجي هٿ ۾ وٺڻ ٿو گهرين پيو. لئلا يطلع علي عيوبهم احد غيري، او منهنجا مولا انهي جي ڪري.